دوستو اج ان ضلعے بدین جي ٹيلنٹ نيڻو کولي جي رقص توهان ڏسي رهيا آهيو يقينا هي جنگل ۾ منگل ڪري ويٺل اسان جو رقص ڪندڙ ساٿي توهان جي سامهون موجود آهي اميد آهي ته توهان ان کي غور سان ڏسندو لائڪ ڪندو سبسڪرائب ڪندو پسند ڪندو ماشاء الله زبردست Thank you.